سوال ہمیش انت کہ ذہن یا دماغ چچو ارزشت انسان بنی آدم واسطہ؟ جی۔ چہ دنیا تہا ہرچی کہ جیڑہ ہاں، ہرچی وشیاں تو ہرچی نقصانات تو ہرچی درستاں انسان ذہن نی کارا کنگا ہے نا۔ ہرچی کہ دنیا تہا بوگا ہاں، دست و پاد، جسمانی کمانڈ ہم ذہن دستا ہیں، بلے چپ و چاگرد کہ ہرچی گپ و حالات ہاں، آ ہم انسان دماغ کنٹرول ہاں۔ شری ہم دماغ کن، خرابی ہم دماغ کن، سوچ تی دنیا تہا شریں چیز پیدا کن، خرابی پیدا کن۔ یہ جنگ و جدل ہیں، تو انسانی ذہن پیداوار ہاں۔ یا وشیاں ہم انسانی ذہن پیداوار ہاں۔ تو باز جوان، ما اے گیشیں گپ و جست کنیں۔ ڈاکٹر، اے دراہیں مسئلہانی کمانڈ کنگ واسطہ، بلے مردم نادراہ کہ باں ذہنی طورا آئی ءَ قبول نہ کناں، آئی ءَ نہ مناں۔ اگاں دلا بیماری بی، پادا بی، تو گوشی ما کراچی ءَ رویں آپریشن ءَ، بلے وھدے کہ دماغ ءِ مسئلہ بی، اے گپ ءَ نہ گوشاں کہ ما اے علاج ءَ پلان ڈاکٹر ءِ کرا رویں۔ ایشی چیر دیاں، ایشی بنیادی سبب چی؟ اے وجہ باز کوہنیں معاملہ اے، دراہیں جاگہ ایشی ءَ اسٹگما گوشاں نا۔ اے ہر چیز ءِ تہا ہست ایں۔ یک قسمے، یک استیں، مخلوق کسے تنودی سرپد نہ ایں۔ باقی دنیا توکا یکے مردی و جنی جیڑے بی ہم سائیکیٹرسٹ یا سائیکالوجسٹ کرا رواں۔ بلے ادا مئے کرا تنی وھدی کہ استیں اے چیز نیست ایں۔ و ما اے گپا کہ استیں سرپد نہ ایں۔ ما سمجھاں کہ یکے کہ استیں لاپ خراب ایں، یکے گٹ خراب ایں، یکے سینہ خراب ایں، اے بیماری اے۔ بلے درسیں بیماریاں، درسیں جسمانی کنٹرول کنوک، جسم ءِ درائیں اعضانی کنٹرول کنوک انسان ءِ دماغ ایں۔ و آئی تہا خرابی بی، ما آئی بارہ گوشاں کہ نہ، اے بیماری نہ ایں۔ و پدا بیماریانی بارہ مئے ذہن ءَ بیماری ہمیش ایں، ذہنی بیماری۔ عام طور ہمے سمجھگ بی کہ یکے کہ ذہنی بیمار ایں، ما گوشاں گنوک ایں۔ اکثر ہمے گوشگ بی۔ حالانکہ گنوکی یک آخری اسٹیج اے کہ یک مردمے بالکل کہ است، یک اسٹیج اے کہ دارگ نہ بی، کنٹرول نہ بی۔ باقی ڈپریشن عام ایں، مستریں مرض ایں کہ آئی ءَ را کس نہ ماریت و کس سرپد نہ بی۔ باز جوان۔ جی شرپدار، لازم باید نادراہی مردم بی، آئی علاج نیمگا برو، اور میڈیسن ہم ہستاں، سائیکوتھراپی بھی بوت کاں، انسان وتی لائف ءِ تہا، زندگی ءِ توکا، وتی زند ءِ وازن ءِ رہبند ءِ توکا بدلی کاری تو بازیں جیڑہ ءِ گیش گیوار بوت کاں، بلے شروعاتی بنداتی چیز قبولیت ایں کہ تو آئی ءَ بہ من ئے کہ ما اے مرض من ہست ایں، اور آئی علاج ءِ نیمگا برو تو بازیں جیڑہ ءِ گیش گیوار بوت کاں۔ ایشی نقصانات باز اَنت۔ تو شرپداراں، مجلس دیما روان انت، تو بی بی فاطمہ گوں ما ساڑی انت۔ بی بی فاطمہ ہا وت ایم فل کتا جینڈر ڈسکریمنیشن ءِ سرا کہ آ صنفی امتیاز گوشنت، ایشی مانا چے کہ زالبول و مرد نیاما فرق۔ تو ما فاطمہ اے جست لوٹیں، کوئٹہ و بلوچستان ءِ توکا اے جینڈر ڈسکریمنیشن ءِ چے وڑیں صورتحال ءِ، چے وڑیں جاورحال ءِ، تو مارا سرپدی دے۔ وت دا کہ ارے اسہ بھاز بھلو اور سگنیفیکنٹ مسئلہ سے۔ دا بایدے ہر فورم آ دادے کہ ارے ایڈریس کننگ بھاز زیادہ ضروری ءِ۔ ہرا کہ زالبول آکو اوتے کہ ارے ہرا کہ پیشن او، مطلب نن اوتے ورکنگ وومن ہم پانہ کہ پیشن ہنوکنگا مائیکو، اوتے کہ ارے مختلف کہ ارے مسئلہ آک درپیش او۔ دنکہ اونا وجہ آن ولا او کہ ارے ایلو ذہنی کہ ارے دباؤ ٹی کارہ، اوتا ذہن آ بوجھ بریک، او کہ ارے پریشان مریرہ۔ دنکہ اگر پیشن ہننگ نا ہیت ءِ کینہ کہ او پیشن کاریم کننگ او، اوٹی او کہ ارے ایلو برابری بیلنس ءِ فیس کپسہ۔ دنکہ مس کہ اوتا کہ ارے کاریم کننگ او لیکن برابر زر ملنگ اف تا۔ او قابل او، او تو او اسکلڈ او، لیکن اوتے کہ ارے ہمو پوزیشن آک ملنگ افس، او بڑزا ہننگ افس۔ اوڑتو اوار اوار او کہ ارے ارائے مریرہ، ننا کہ زالبول آکو ارائے مریرہ، او پیشن ءِ مریرہ۔ مطلب ارا فیکٹر آک داتے کہ ارے اثر کننگ او۔ اسہ تو ارا نا کنڈ آن اوتے پریشر مریک، ایلو کہ ارے کاریم نا کنڈ آن اوتے پریشر مریک۔ ننا کہ کلچر پریشر دا مائی تیان ہمیشہ دا گڑا ءِ خواہک نے کہ او کہ ارے کاریم کننگ او تو پیشن ءِ کم مریر اور ارا ءِ زیادہ ٹائم ایتر، چنا تے زیادہ ٹائم ایتر۔ لیکن ظاہر ءِ ننا ولا پیشن کہ نن کاریم کننگ ان او دا خوارہ کہ او تینا ارا نا کہ انت اوتا مسئلہ مسائل آکو او اوتے اراٹی الر اور کہ ارے او تینا کاریم آ فوکس کیر۔ تو دا کہ اسہ گڑاسے بیلنس مننگ افک۔ دا کہ ارے بھاز بھلو کہ ارے ایلو سے، اسہ قسم نا خرابیس اور پیچیدگیس پیدا کننگ ءِ۔ ننا کہ ارے ذہنی صحت آ ننا اثر کننگ ءِ۔ اونا وجہ آن کہ ارے خواتین آک نئے او ارائے زیادہ ٹائم ایتنگ او، نئے او کہ ارے پیشن ءِ زیادہ ٹائم ایتنگ کیرہ۔ دا گڑا اوتے کہ ارے نفسیاتی جوڑ کیک، اوتا نفسیات ءِ کہ ارے اثر انداز کیک، او بیمار مریرہ، اوتے بھاز بھلو مسائل اس پیش مریک۔ چناتے او ٹائم تننگ کپسہ، پیشن ءِ او ٹائم تننگ کپسہ، حتیٰ کہ او تینے تینٹ ہم ٹائم تننگ کپسہ۔ دا گڑا اوتے ولدا زندگی بھر نا اسہ قسم نا کہ ارے ایلوس مریک، پریشانیس مریک، او کہ ارے پیشن ءِ ہرنگ کننگ افس اور ارا ءِ ہرنگ کننگ افس، دا گڑا اوتے نفسیاتی بیماری کیک۔ جی، باز جوان۔ جی شرپدار، ما گپ مجلس کنگا ہیں ڈاکٹر تاج بلوچ و مئی فاطمہ کہ مئے بلوچستان ءِ کس مہلوک ءِ نفسیاتی جیڑہ است۔ دنیا ءِ انسان بنی آدم مسئلہ یک وڑ نہ باں، ہر کسی وتی حالات، وتی جاورحال آں، تو ادا ہم مسئلہ وتی جاگہ است۔ ڈاکٹر صاحب، انچو کہ لہتیں چیز علامت و نشانی آں نا، مطلب باز انچیں چیزیں، وشی، غم، اے دنیا، اے انسان زندگی توکا حصہ دار انت۔ اے درو وتی جاگہ صحیح انت، بلے برے برے گیشی فرق بی کہ سک غمی بی گونڈوکیں چیزی یا گونڈیں چیزی سک گل بی یا ایکسپریشن آئی ظاہر باں۔ چے وڑا مردم زان کہ ما اے نادراہ ہستاں؟ باز مردم اے چیزا زانت نہ کن۔ جی۔ ایشی کہ اے نادراہی بارہ تو گوشت، چونا کسے ذہنی نادراہی یا ذہنی صحت آئی را گوشاں۔ آئی بازیں تک و پہناتاں، بازیں بیماریاں۔ نو اے فورم ءِ سر ما درساں دعوت نہ کناں۔ بلے عام حالاتانی توکا کہ انسان ءِ تب ہے، موڈ، تب کہ استیں، نارملی عام حالتاں جہل و برز بی۔ وشیں گپی بی تو یقیناً تو چو وش بے، گل بے، غمی گپی بی، حرابیں گپی بی تو نہ وش بے۔ اگر مہ بے و تو ایشی مطلب ایشی کہ تو اب نارمل ہے نا۔ یکے مرگا ہم تو پریشان نہ ہے، یکے سور بوگا ہم تو گل نہ ہے، گڑا تو نارمل مردم ہے نا۔ یہ تو نارملی بی۔ بلے چہ حدا زیادہ کی بی بی۔ حدا چہ زیادہ، مثلاً وسر وے مردمی گلیں چو کوکار، جگہ، اوٹ پٹانگیں کارے چیزے کن، تو ایشی ءَ ما بیماری گوشاں۔ ہمے وڑا کہ استیں مسلسل یک دورانی ءَ ماہ، 2 ماہ، 3 ماہ، یک مردمی مسلسل غمزدہ ایں، وش نہ بی، بے چینی انت، او گھبراہٹ انت، او دل ہچ چیزا نہ لگی، کارا نہ لگی، مردماں گوں ای رویہ شر نہ۔ باز وہدا باز کنڈیشن ایشی باں کہ آ چی اریٹیٹ بی، کمے گوشتی کہ چی بی، ای توکا اریٹیبلٹی کے، چڑچڑاہٹ پیدا بی۔ جی۔ تو ہمے باز حد تک روزانہ گوستگیں چیزے روچا، مطلب یک اچانک بی و بوت کم نارمل ہے، بلے زیادہ کہ بی بی، گڑا ما ایشی ءَ را کسے بیماری گوشاں اور خاص کر ڈپریشن ما گوشاں۔ جی۔ باز جوان۔ لازم ایشی فرق و تفاوت الما بی۔ شرپداراں، ما مجلس ءَ گیشتر زیبدار کنیں۔